Mais pour Monsieur Belmadi, mais j'aime avec Saïd Belmadi. واش جلب سيد بلماضي جديد للمنتخب الوطني باش نشوفوا المنتخب الوطني حق النتائج ولا تروح المنتخب الوطني واش لو سيكري واش هي السي اللي اضافه اللي جاب لكم سيد جمال بلماضي للمنتخب كوتش ما كيسيون با اوسي بور فو بارابور ا ليكيب دو كوت ديفوار ان ادفيرسير بوتيتر ديفيرون دي زوتر ادفيرسير كو سافي جوي جوسكا بريزون اي ساف دي جوي اي اي سي لاس دوميني اي ا لا فان اي بوف ماركي Est-ce qu'on aura une stratégie spéciale demain par M. Jamel Belmadi pour contrecarrer les plans de l'équipe ivoirienne? Merci. Bon, Jamel Belmadi, qui est le Fariq le Watani, a apporté les joueurs. Les joueurs qui aiment. C'est ce que je fais bien l'équipe nationale. Il a apporté beaucoup de conseils. Il a apporté تما ربح لي جوار كي تربح لي جوار باسكو لي جوار هما اللي يديروا اسم للمدرب هو ربح لي جوار وقطعتهم الحمد لله الحمد لله كي درتني اسمي شاف بيان ريبوندو سي لي جوار لو بلوز امبورطون سي او كي فون لي انترينور